Hello everyone, I hope you had a nice day. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذ أمهات كذلك الأباء لكم تشاهدوا في نوع لسنة الأولى متوسط. اليوم بإذن الله رح نديروا اختبار الفصل الأول في مادة الإنجليزية لتلاميذ سنة أولى متوسط. إذن let's begin. رح نبدأ مع النص. Hello my friend, my name is Rachel Smith. I'm 12 years old. I'm a pupil at Victoria School, which is very big. I'm from Scotland. My mother is a teacher of English. Her name is Anna. She is 32 years old. My father is a taxi driver. His name is James. He is 40 years old. I have one brother, Jacques. He is 5 years old. I have a pet. It is a nice fish. I like painting and playing with my classmates at school. I'm very happy to introduce my family to you. What about you? كمل التكست يا تلاميذ ورايحين نشرحوه مع بعض. تكست النص. Hello my friend. مرحبا أصدقائي. My name is Rachel Smith. أنا اسمي Rachel Smith. I'm 12 years old. أنا عمري 12 سنة. I'm a pupil at Victoria School. أنا تلميذ في مدرسة Victoria School. Which is very big. وهي جدا كبيرة. I'm from Scotland. أنا من إسكتلندا. My mother is a teacher of English. أمي معلمة إنجليزية. Her name is Anna. اسمها Anna. She is 32 years old. My father is a taxi driver. أبي سائق. His name is James. اسمه James. He is 40 years old. عمره 40 سنة. I have one brother. Jack. عندي أخ واحد. اللي هو Jack. He is 5 years old. عمره 5 سنوات. I have a pet. لدي جرو. Pet هو الجرو. It is a nice fish. وسمكة جميلة. I like painting. أنا أحب الرسم. And playing. اللعب. With my classmates at school. مع زملائي في القسم. I'm very happy. أنا جدا سعيد. To introduce my family to you. لأني قدمت لكم عائلتي. What about you? ماذا عنك؟ هذا هو النص يا تلاميذ. حاولوا أنكم تقرأوه وتفهموه. نروحوا لبارت 1. تاسك 1 Reading Comprehension. 7 PTS 7 points. A. I read then I complete this table. يعني أقرأ وأكمل هذا الجدول. Relatives. Father, mother, brother. Name James. Age. Job. Teacher. عندي هنا relatives يعني هما الصلات. أبي أمي أخي. نيم الأسامي. age العمر. job هو العمل ولا المهنة. نبدأ مع father. father هو الأب. name هو الاسم. اسمه James. عمره كم؟ 40 years old. 40 years old. عمره 40 سنة. job وش يعمل الأب؟ taxi driver. يعمل سائق. taxi driver. الأب يعمل سائق. mother أمي. وش اسمها أم الأم؟ اسمها أنا. الأم في التكست اسمها أنا. age عمرها 32 years old. عمرها 32 years old. job teacher معلمة. brother أخي. ما اسم أخيها؟ اسمه جاك. أخوه اسمه جاك. قده في عمره؟ 5 years old. job المهنة لا توجد. إذن الأخ هنا صغير لا يعمل. C. I say if the statements are true or false. يعني أجيب بصحيح أو خطأ. true هي صحيح و false معناها خطأ. على 2 BTS معناها زوج نقاط. A. Rachel is from Ireland. Rachel من إيرلندا. false. يكتب التلميذ false. B. Her father is 14. يعني أبوه عمره 14. false. الأب عمره ماشي 14. الأب عمره 40. 14 معناها 14 سنة. 40 years old معناها 40. إذا كان فرق ما بين 40 وما بين 14. C. There are 4 members in Smith's family. هناك 4 معناها 4 عناصر من عائلة سميث. سنكتب true اللي هما ريتشل سميث
mother اللي هي انا وfather اللي هو جيمس وbrother اللي هو جاك. دونك عندي اربع افراد من عائله سميث. دي ريتشل هاز بيرد يعني ريتشل عنده عصفور. يكتب التلميذ فولس خطا. دي لكسس I read the text and I find the synonyms to love beautiful. love المعنى تاعها نجبدوه من لو تيكست المعنى تاعها like راهو موجود في النص. beautiful معناها nice يعني رائع. دي بي I read the text and I find opposites to small ضد تاعها big. small يعني صغير big معناها كبير. sad حزين العكس تاعها happy معناها سعيد. task 2 mastery of language 7 pts I write the verbs in the present simple 3 pts akram a doctor to be akram is he to have a cat he has a cat لديه قط. its name diamond its name is diamond akram is a doctor he has a cat its name is diamond my name is yunus I am a pupil at stomen middle school it is two floors b I complete sentence with the right and definite article a on my brother brahim is an engineer my brother brahim is an engineer he works in an office my sister is a nurse اختي ممرضه she works in a hospital وقتها تحطوا يا تلاميذ ان وقتها تحطوا اي ان تحطوا وحده الفاولز اللي هما اي يو او اي الى اخره والاي هذه تحطوها وحده الكونسوننتس يعني الكلمات اللي يبداو يعني الكلمات اللي يبداو بالفاولز نحطوا لهم ان الكلمات اللي يبداو بالكونسوننت نحطوا لهم اي I classify these words according to the pronunciation of th sounds. 2 pts. 3 mother Thursday this. عندي هنايا هذا النطق كاين النطق اللي بالذ بالذ وكاين النطق اللي بالث ث. دونك تبعوا معايا يا تلاميذ 3 3 دونك 3 نحطوها هنا 3 إذن هنا على حسب النطق 3 mother mother the the mother نحطوها هنا دونك تولهوا يا تلاميذ لهاد النقطة Thursday Thursday تجي هنا Thursday دونك يا تلاميذ هذا النطق س س وهذا ذ mother this I repeat 3 Thursday mother this انو هكا يا تلاميذ كذلك الامهات اللي راكم تهدوا فينا وكذلك الاباء نكونوا درنا part 1 من اختبار الفصل الاول في ماده الانجليزيه لتلاميذنا اولى متوسط part number 2 هذا راح يكون وضعيه ادماجيه هذا راح نديرو في فيديو اخر ان شاء الله سأترك لكم هذا النموذج جاهز للتبعه في صندوق الوصف على شكل بي دي اف اي استفسار زوروا صفحتي على الفيسبوك فقط اكتبوا في الفيسبوك على استاذة فيال راح تخرج لكم صفحتي الرسمية واتركوا لي تعليق في هذا الفيديو حاولوا تشتركوا في القناة تفعلوا زر الجرس باش يوصلكم جميع الفيديوهات اللي راح نحطها في جميع المواد بإذن الله تعالى راح يكون الشرح مفهوم ومبسط كذلك حنشرح باللغة العربية باش يفهموني التلاميذ كذلك يفهموني الأمهات إلى فيديوهات أخرى إن شاء الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته